كامنا كالوت مكرا شجرستل على كتموت غليحام بس مئت كام جوازن ساميني متسيم نستم زل سبئت كان دا زرقح كاتر دو زلها يمسلكا كونكون جنا ودكات ناتكا خاتك على تفزلها أدل زيلون سبات النوع علون كفو أدل هيزون كمسيخ اليوم نساتهم نزينا وحا كم محالف وسلز خيلو بيستخالا كامتان كاب كم زي سبات النفسخا اللي عبيل كامس أوتات مس حقوسا سبات سنبرا نزا حساب تراغو دلنا أب عرال لمرس أو أسر شمونت ستولد ماريو جيرويرتيام أبشان شمونت ميتن أربعتات بس أسي سنة تباب أدلا كتفتنا باريس قدس تزايراني رام لو سامونتان زبل شم أو تسعانة تكند شمون لوت أتو بدي أزرع حق أنا إسبين زر أسل زلوايو نا إسبين شم مراز نايتوم جيبسيان زعوتو فيلامينكو زبحال دانس كم ستسعو زحبرت كاب إسبين كم زمسات كتر مسلسل جلت يمكن جنا ولو كان نقل جزء بخمس راح أنت قد سألت عبشان شمون تميتن 45 دانس كودا إندا زحالة من سو نجنزب إلى مسحاب تواسب تسقى أنصولا أندا تقافت نبرع كتمرح والسنة أندا ولتو نتيك أتسأل كتسس أكلا نز الزواز نبرا عفرنسا زواز حت مز نبرون فرنسا وناني غازيتا ألكسندر دينيرو أيناس لزود قتلو أب تحت قد سراك تأتو السنة كوينو معنتا إلام أكتوك نيم ألتايو الأوك تكهات الجمرات أبو تمركسا نقوه فرس كام زقال فلاتات نساو نفقتي فرس قلابيس لسكونت هذا نقوه حندبت بزمسل من قدي بتقعو كتقالب جمرات بزي مخنياتهم ألتاي بحانس أكسا فرس مقلابس حمسي نكفالت من قدي كفتلا دهاري قرب ساوناتون نامبن بربيتو متسات ولا كان قرب جزي انت كونون كلت يوم حقوسا كونو بقوم بناتو حاجزون اتناي ساعتي صراحة كم بحاد شيوت كسوكو أجمرا باتي محابرة سبزنبرو كبري نام حادقا يأتو كي ترافا كم زمرعا نفتوتو كساب ززارب بقى ازي كمزي لكولو جنا لو سانقوال 10 عامت كلا مس حادا انجليزاي هقاي مرعفت اما كم زخبرلت اي نقرتون يقداس نسون بفقراس لزعورا قدا يقبرلون بآبيو ناود كتكتسو يقارن نبرم كنون ناتو تصبو أدلات اندات أيرا فتوتو كي ترافا كرحقو يجمرو نيروم هذا جزء ن باريس حبتامات من السياد أبست أكبر انقدو تجابزه لو سان كت كدلان يران نسو نعرف كدلان أزي نمجمر تبعاسهم كخم بقى نسو نبت أدم بينو كيدو تسفى قريسو مهير ستايا كنون فرنسا حيال نمدرك دراما حياسي مزخونة أمباغارو فتأرى أتي مبقاسي مكنات كأنسا أتي حياسي بزعا حمق سلسة زاربيم نتصب حيتون أتي حياسي راس براس سبعنتنا كنا رئي على النايلو سلزوت أتو ولا كي قريت حاتيتو انت نبرا كسمعو سلزيك على بشقوط تكويسو منك أتلا سبعنتون كرئيو مستفالمو أتي حياسي فرنسا علو كابز بحالو تكوستو سلزنبرك أتلوم باريس تسفاز نبرو سب كما وتجدد أبشان شمونت 246 شلوسا نامونيك أقنات نباربارا نغوس نمر عون ناتا نمغوارون أنكادات نزي نمغوارون أبتك أترني نغوس نسرح سنبارا فتا صبوعت عالد ريش بركة تكامل وسنات ريش بركة أبتا كتما أبزركب أفدقا كافة أندا تمقب كله بفرس تقالب زنبارت لوسان هندامت بزمسل من قدي كابل علي فرس ودي أب أقرأ علبات نسون تكالات إفال على بتصبعان بقصبة تماركا مستر نغوسون كم زفالت على أتولا ريتشبرغ نغوس أبستر خبلو سعاسي تكتر إبوتا أمشاش على كونغنا ريغا آخيلو أعفدقا معازو أندا تقاربت كلا سراح بزيهن اللو تقمي دلين نزمت سعالد عادلين كبل نغوس سمعتو كتملس لزي مرتسات نتم عازو كافيتانا وشت عاتوت أزي كمزيل خلو عفلبا شفينو زنبرا شاركي تقاليدو زنبرا بعد كم يراتهم عازق أجرو جنا استفلت أنا جرلن كونه جنا أتيتا كافيتو زنبر عفلبا عطباتان عنا أوت كل رخبيهم بفلايك أنا يتنجوس زدالو تو كتقربون تفقد الله دهري 55 ساعاتون أفرار بيت منجست مدرك كم حسهم أكلولت يقدس بتوم قدمات بزح تقبل نتاي ركبتن ازغنا نغوس توسخ مرئت كم قرب انغدان كايصنحو نغوس افقرا ودق اب غدنا كايترف ان تتحيزم شنا كسام مبال بصحوم غزا كايترف غزي كبرات زبحال اقوات ملي اركبا نغوس غنزا موصا زيفتكو انت نمرنا عن محغواسنا حيا كبركتلا
ድሕር ኣይበለን ንጉስ ሓጎስ ብሓጎስ እኳ እንተገበራ ሎሳን ገና መጠና ሓለፈት ሓደ ግዜ ፈረስ እንዳጋለበት ክላ ብቅድሚኣ ዝጋለብ ዝነበር ዓበይቲ ሰብኣይ ቀስ እንዳበለ ምሕላፍ ስለዝከልዓ በቲ ዝሓዘቶ ኩርማች ጌራ ተሳሕላቱ ሓለፈት ንሱ ጥራሕ ካይ ኣክላውን ከልባ እንዳዛወረ ከላ ካብ ኢዳ ሓዲሙ ነቲ ብጎደና ዝሓልፍ ዝነበረ ክነክሶ ምስ ጀመረ ኣብ ክንዲ ተገላግል መሊሳ ነቲ ሰብኣይ ተሳሕለቱ እዞም ክስተታት ንህዝቢ ባርባራ እንተቆጥዖም እኳ ንጉስ ግና ኣብ ጎና ዶበለ በንጻሩን ዜግነት ሃባ ንጉስ ካብዚ ሓደገኛ ርክብ ክነቅሕ ዝሓቱ ናይ ተሰኣኑን ኮይኑ ግና ንጉስ ንሎሳን ዝነቀፈ ኩሉ ሽዑ ንሽዑ ካብ ስራሕ ከም ዝባረ ገበረ ንንጉሶም ብጣዕሚ ዝፈትዎ ህዝቢ ባርባራ ከማን ከሳምን ዓበፅሐ ሎሳን ግና ናብ ንግስቲ ገጻ ልዕል በለት ንኣ ከይተርፈ ናይ ገዛእ ነፍሳ ቤተ መንግስቲ ተሓነፀላ ክቐፅሉን ናይ ንጉስ ኣማኻሪ ብምኳን ኣብ ፖለቲካ ከማን ኢዳ ኣብ ምሕዋስ ደረጃ በፅሐት ኣብቲ ናይ ንጉስ ዝነበረ ካቢነ ተፅዕኖ ኣዝዩን ለዓለ ንካልኦት ሚኒስተራቶም ብንቕዓት ትሪኦም ነይራ በዚ ብዝተለዓለ ኣብ መላእ እታ ግዝኣት ስግኣት ተፈጠረ ብሰላማ ትፍለጥ ዝነበረት ግዝኣት መፃወቲ ሓድሕድ ውግእ ሜዳ ኮነት ተመሃሮ ሞት ንሎሳን እንዳብሉ ናብ ጎደናታት ወፁ ኮይኑ ንጉስ ነቲ ተቃውሞ ክፀውራይ ከኣለን እንዳሓዘኖን እንተኾነ ንጉስ ንሎሳን ነታ ግዝኣት ገዲፋታ ክትወፅእ ትእዛዝ ኣመሓላለፈ ክሳብ ሕፍት ዝበለት ጥቕሚ ዝወሃባ ግና ነቕ ኣይበለት ነይራ ድሕሪ ቁሩብ ሰሙናቱን ህዝቢ ቁጥዑ ምስ በርትዐ ንጉስ ስልጣኑ ክገድፍ ተገደ ሎሳን ናብ እንግሊዝ ኣበለት ልዕልማንም ትደልዩ ነገር እንተ ነይሩን ተመርያ ክብሪ ምርካብ ነይሩ ዋላውካ ቅድሚ ሕጂ ጓል 19 ዓመት ከላ ብሕጋዊ ተመርያ በፈትሕ እንተ ዘይተዛዘመኳ ነዚ ምግባር ከዓ ዓይና ዝወደቐትሉ ኣብ ለንደን ወድቲ ናይ ሕጊ በዓል ሙያን ዝኾነ ተስፉ ናይ ወተሃደር መኮንን ጆርጅ ትራፎን ኮነ ንሱ ካብ ኣብ 10 ዓመት ዝንእስ ካብ እንግሊዝ ሃብታ ንዝተባሃለት ዝደለያ ክምርዖ ዝኽእል ሰብ ዝነበረ ንኣገና ተንበርክኸላ ኣብ 1849 ተመርኡ ኮይኑ ግና ኣብ ርእሲ መርዓ ዝፈፀመት ተባሂላ ተኣሰረት ብውሃዝ ምስ ተፈታቱ ምስ ጆርጅ ኮይና ናብ እስፔን ሓደመት ኮይኑ ግና ምሄር ክበኣሱ ጀመሩ ንኣብነት ሓደ ግዜ ብካራ ከይተረፈ ክሳብ ከተወግኦ በፂሓ ነይራ ኣብ መወዳእቱን ኣባረረቶ ናብ እንግሊዝ ኣብ ዝተመለሰሉ ሰዓት ግና ኣብቲ ወተሃደርና ዝነበሮም ኣረግን ስራሕ ሲኖ ነይሩ ብሕዝቢ እንግሊዙን ስለዝተገለለ ናብ ፖርቱጋል ኣበለ ብድኽነቱን መከርኡ ረኣየ ድሕሪ ኣዋርሖም ብሓደጋ ጀልባ ሞተ ኣብ 1953 ሎሳን ናብ ካሊፎርኒያ ኣሜሪካ ምርሐት ኣብኡን ፓቶል ዝበሃል ሰብ ተመርዓወት ናብኦም ግና ከምቲ ናይ ቀደም ፀገም ሽግር ዝበዝሖ ዝነበረ ኮይኑ ንፓቶል ገዲፋ ምስ ካልእ ወዲ ነፈፀት ኮይኑ ግና ሳካም ጭንቀት ዝበዝሐ ሰብ ስለ ዝነበረ ኣብ 4 ዓመቶም ብሞት ተፈለየ ሎሳን ኣብ 41 ዓመታ ክዳውንታን ክቡር ሽልማታን ገዲፋ ነብሳ ንእግዚኣብሔር ሃበት ፃዕዳ ብፃዕዳ ተኸዲና ብዛዕባ ሃይማኖት ንምስባክ መላእ ኣሜሪካ ዞረት ድሕሪ 2 ዓመቱን ኣብ 1961 ሞተት ሎሳን ብናታ ብልሓት ኣወዳት ክትቋፀር ክኢላ ነሳ ነፍቀርታ ትምስ ዝነበረት ብፅባቐ ብምሕር ጠዋን እዩ ኣደወትን ከይተረድኦም ንሳ ኣብ ዘዳሎትን መፃወድያ ይኣትሙ ደንገገር እንዳበሎም ይበሳጩ ነይሮም ኮይኑ ግና ንሳ ብዝዘርግሐቶ ናይ ስምዒት መፃወድያ ብሂወት ዘለዎ ይመስሎም ነይሩ የግዳስ ፀገማታ እንዳተገለጹ ዝመፁ እንዳጸንሕዮም ናይ ሎሳን ምስ ኣዝዓበይ ዘይመረግኣ ዝርአን ኣብ ውሽጦም ኣተ ምስ ደሞም ምስ ተዋሓደት እዩ ኮይኑን ህይወቶም ዘርሞ ይኸውን ክሳብ ናብ ሞት ደረጃ ይበፅሑ ግን ዝኾነ ከዓ ሽግር መከራን ጥራሕ ተሓንጊጦም ካብ ዝመፁ ሰባት ነብስኻ ገሊልካ ሃጎስ ተስፋዓወት ምስ ዝረኣዮም ኣወንታ ኣተሓሳ ምስ ዘሎን ሰባት ቆርና ዝበሃል እንታይሲ ከምዞም ዓይነት ሽግር ዘለዎም ሰባት ሽግሮም ሱድ ስለዝሰድድ ዋላ እኳ ዝሓገዝካ ሓጊዝካ ክዕረዩ ስለዘይክእሉ ንኣኻ ንፈተትኩም ቤተሰብኩም ክልክሙ ስለዝኽእሉ ካብ ከምዚኦም ዓይነት ሰባት ምርሓቅ ተመራፂ እዩ